ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا يمسه إلا المطهرون۔ صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد وأزواج محمد وبنات محمد وبارك وسلم وصل عليه۔ اے جیڑھے دوست تھوڑیاں دوریاں کر تے ٻیٹھن، اپݨے آپ کوں ایویں نال محبت نال ایویں اڳاں تھی آؤ، ناراض نہ تھیسو۔ میں قبلہ چوہدری صاحب کوں عرض کریساں، تساں تاں سٹیج دی زینت بݨو، تساں اتنا دور ٻیٹھے وے، جتنا پٹکا ہے نا، اے کم از کم پٹکے دی لحاظ رکھ تے سامݨے تشریف گھن آؤ۔ تساں ہک نعرہ لاؤ جی، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ چوہدری صاحب اڳاں آ ونڄو، نہ تاں میں آپ ہی بول پوندا ہاں۔ ہاں، اے میݙا اپݨا علاقہ ہے، کوئی ڳالھ نہیں۔ تسیں اڳاں تشریف گھن آؤ، نیڑے نیڑے تھی آؤ۔ اللہ دے بندے، میݙے بعد بڑے بہترین خطاب تھیوݨے تے تساں ایویں ہک ٻئے نال ناراض تھی تے ٻیٹھے ہو، چنڳا نہیں لڳدا۔ ہیں واسطے میں آہداں مقام گھن با مقام بݨ ونڄ۔ توجہ ہے بابا، مقام گھن با مقام بݨ ونڄ، وفا دا جڳ تے پیغام بݨ ونڄ۔ مقام گھن با مقام بݨ ونڄ، وفا دا جڳ تے پیغام بݨ ونڄ۔ مقام چاہنیں جیکر ناداں، ول محمد در دا غلام بݨ ونڄ۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھے، قبلہ اوں دل بے ایمان دا کیا فائدہ؟ پڑھ کلمہ دل وچ بغض رکھے، اندر پلیتی ہووے، کلمہ ہی ہووے، اندر پلیت ہووے، ٻاہروں کلمہ ہووے، فائدہ تاں کائنی نا۔ اڳے پڑھ کلمہ دل وچ بغض رکھے، اوں دل بے ایمان دا کیا فائدہ؟ جیندے مر اندر دا انسان ونڄے، اوں سکھݨی جان دا کیا فائدہ؟ کھڑا در تے رہے، کرے چور چوری۔ کھڑا در تے رہے، کرے چور چوری۔ ہر کوئی بندہ، توجہ فرمیسو، چوکیدار ہی ہووے، نوکر ہی ٻاہر کھڑا ہووے، سیکیورٹی والا ہی کھڑا ہووے، بینک ہی لٹ ونڄے، گھر ہی لٹ ونڄے، فائدہ؟ توجہ ہے نا؟ کھڑا در تے رہے، کرے چور چوری، ایجھے نگران دا کیا فائدہ؟ کھڑا در تے رہے، کرے چور چوری، ایجھے نگران دا کیا فائدہ؟ جیڑھی ذکر نبی وچ نہ ٻولے، جیڑھی ذکر رسول وچ نہ ٻولے، جیڑھی ذکر یار وچ نہ ٻولے، اوں بدبخت زبان دا کیا فائدہ؟ میں روز سچیناں ذہن دے وچ، قبلہ قاری صاحب، میں روز سچیناں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات ہے۔ سبحان اللہ۔ میں روز سچیناں ذہن دے وچ کہ والشمس دے نین دی کیا بات ہے۔ لجپال محمد دا ذکر اللہ قرآن وچ کیویں فرمائے؟ کتھائیں آکھیسی یاسین، کتھائیں فرمائے والضحیٰ، کتھائیں آکھیسی الم نشرح، کتھائیں آکھیسی لعمرک، محبوب لا اقسم، میرے نبی واللیل اذا یغشیٰ۔ اللہ محبوب دا ذکر ایویں کیتے، محبوب چلدا رہ ڳئے، رب محبوب دا ذکر کرے۔ سبحان اللہ۔ میں روز سچیناں ذہن دے وچ کہ والشمس دے نین دی کیا بات ہے، ما زاغ البصر دی اکھ وچ سرخ لوئی، اوں قاب قوسین دی کیا بات ہے، اوں قاب قوسین دی کیا بات ہے۔ رخ چاون چا سئیں رب بدل ݙیندے۔ قد نری تقلب وجہک فی السماء۔ توجہ فرما، رخ چاون چا رب بدل ݙیندے، رخ چاون چا رب بدل ݙیندے۔ او قبلتین دی کیا بات ہے، مقصود جیندا جبریل نوکر، اوندے حسن حسین دی کیا بات ہے۔ جبریل جیندا نوکر، اوندے حسن حسین دی کیا بات ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ تے اڄ دی سوہݨی محفل، سالانہ محفل اور جلسہ اور فضیلت، تقریباً دستار فضیلت دا جلسہ ہے، اور میݙے بعد بہترین خطاب ہووݨن۔ میݙے استاد محترم جلوہ گر ہن، انشاءاللہ تساں سݨسو، دل ٹھرسی۔ اور میں توں پہلے بڑے بڑے خطیب ٻول ڳئن، میں تاں ادنیٰ جیہاں طالب علم ہاں، اور قبلہ مومن صاحب دا دوست وی ہاں، ساتھی وی ہاں، کلاس فیلو وی ہاں، لیکن حکم فرمائے نے، میں کہ حاضری ضرور ݙیسوں۔ مقصد حاضری ہے، خطاب پہلے سݨے وے یا میݙے بعد سݨسو، توجہ فرمیسو، وقت تھوڑا ہے، ایں تھوڑے وقت دے اندر توجہ فرمیسو۔ اللہ فرمیندے، لا یمسہ الا المطہرون۔ علماء ٻیٹھن، اللہ اعلان کیا فرمائے؟ فرمایا، ایویں کرائے، جݙاں تہاݙا ارادہ تھیوے نا، جݙاں تہاݙا ارادہ تھیوے، اساں قرآن کوں چاہوں، قرآن دا دیدار کروں، قرآن کوں پڑھݨ دا ارادہ ہووے، جھوٹی قسم واسطے نہ، بلکہ قرآن پڑھݨ واسطے ارادہ ہووے۔ فرمایا، ایویں ول عام کتاب سمجھ تے نہ چاویں، بلکہ پہلے وضو کر کے ول قرآن کوں ہتھ لاویں۔ نعرہ تکبیر! نعرہ! یمسہ الا المطہرون۔ قرآن کوں ہتھ نہ لاویں، قرآن کوں ہتھ نہ لاویں، جے تک پاکیزہ نہ ہوویں، وضو نہ ہووی، جسم پاک نہ ہووے۔ پتہ چل ڳیا، میݙا رب آ، قرآن اتنا اعلیٰ ہے، اتنی شان والا ہے، جو اینکوں ہتھ لاوݨ واسطے، اینکوں مس کرݨ واسطے، اینکوں پڑھݨ واسطے اللہ پہلے وضو کرݨا پوندے، پہلے پاکیزگی حاصل کرݨی پوندی ہے۔ میݙا کریم رب آ، اے قرآن دا شان ہے، لجپال محمد دا شان کیا ہوسی؟ اے قرآن دی عظمت ہے، لجپال محمد دی عظمت کیا ہوسی؟ پر توجہ فرما، قرآن اعلان کیتے، ڳالھ سݨ، میݙے نال یاری لا تاں سہی، میݙے نال محبت کر تاں سہی، جیویں میݙی شان ہے نا، جیویں میݙا مقام ہے نا، جیویں میݙی بلندی ہے نا، میں قرآن ایویں ہاں، ایویں جیڑھا میں کول پڑھسی نا، اوکوں وی بلند کر ݙیساں، اوندے مرتبے بلند کر ݙیساں، اوندے شاناں بلند کر ݙیساں، اوندے مقام بلند کر ݙیساں۔ ہݨ توجہ فرما، میرا مسلمان بھرا توجہ فرما، قرآن پڑھݨ دے نال کیا ملدے؟ آ توجہ فرما، ݙو صحابی ہن، میݙے نبی دی بارگاہ اچ حاضر تھئن۔ ہک او ہے جیڑھا حضور دے سامݨے ٻہہ تے دین پڑھدے، قرآن پڑھدے، سارا ݙینہہ حضور دے کول ٻیٹھا رہندے۔ ٻیا بھرا ہے جیڑھا سارا ݙینہہ محنت مزدوری کریندے۔ ہک ݙیہاڑے دل اچ خیال آئے، بھرا جو ہا خیال کیتے سی، آہدے یار میں سارا ݙینہہ محنت کرینا، دولت پیسے کما تے آنا، اور میݙا بھرا روٹی میݙے نال کھاندے، ابے اماں دا خرچہ وی میں چینا۔ اے میݙا بھرا سارا ݙینہہ مسیت اچ ٻہندے، قرآن پڑھدے، نبی دا دیدار کریندے، کم تاں کوئی نہیں کریندا۔ حضور کول ونڄاں نا، شکایت نہ کراں۔ نبی دی بارگاہ اچ پہنچ ڳئے، سوہݨا محمد آ، مہربانی فرما، میݙا بھرا تہاݙی بارگاہ اچ ہر ویلے ٻیٹھا رہندے، نہ کوئی کم کریندے، نہ کوئی محنت تے مزدوری کریندے۔ اساں گھر دے اندر میں اکیلا کماوݨ والا ہاں، ابا وی ٻڈھڑا ہے، اماں وی ٻڈھڑی ہے، گھر دا گزارا مشکل چلدا پئے۔ مہربانی فرماوو، ایکوں آکھو کم ہی کر گھدا کرے، ایکوں آکھو مزدوری میرے نال کرے۔ میں تیندا بھرا ہاں، میں تیندا ماء ڄایا ہاں نا۔ توجہ فرما، اوندا شکایت لاوݨ ہا، لجپال محمد دا فرماوݨ ہا، فرمایا، غلام سݨ گھن، متاں توں خیال کریں، میں محنت کر کے آنا، میں مزدوریاں کر تے پیسے کما تے آنا، میں رزق کما تے آنا۔ اے تیݙا رزق نہیں، جیڑھا رزق ملدا پئے ہی قرآن پڑھݨ والے دی برکت نال۔ جیڑھا تیکوں رزق پیا ملدے، جیڑھا توں کھاندا ٻیٹھیں، متاں سمجھیں میں محنت کر تے آیا۔ فرمایا، نہ، نہ، اے تیݙی محنت نہیں، ہی قرآن پڑھݨ والے دے برکتاں ہن، جیڑھا تیکوں رزق پیا ملدے۔ حضرت ابن عباس روایت کرینن، میرے نبی کریم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا کہ حضرت سیدنا سلیمان علیہ الصلوٰۃ والسلام کوں رب نے اختیار ݙتا۔ فرمایا، میݙا نبی، میݙا پیغمبر، میں چاہنا تیکوں اختیار ݙیواں، اگر دولت منگدیں، دولت ݙینا، اگر علم منگدیں، علم ݙینا، اگر ملک منگدیں، تیکوں ملک ݙینا، اگر شاہی منگدیں، میں تیکوں شاہی ݙینا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ مصطفیٰ۔ ابن عباس فرمیندن، سوہݨے لجپال محمد فرمایا، توجہ فرما، رب نے اختیار ݙتا، نبی کوں فرمایا، میݙا نبی، ایویں کر، تیکوں اختیار ݙینا، علم چݨیں تیݙی مرضی، ملک گھنیں تیݙی مرضی، مال تے دولت چݨیں تیݙی مرضی، بادشاہی گھنیں تیݙی مرضی۔ اڄ توں تے میں ہوں ہا، اساں دولت پیار کروں ہا، اساں شاہیاں پیار کروں ہا، اساں حکمرانیاں قبول کروں ہا، پر توجہ فرما، تیݙے تے میݙے نبی فرمایا، اللہ دے نبی نے عرض کیتے، میݙا کریم ربا، میکوں دولت نال پیار نہیں، میکوں سلطنت نال پیار نہیں، میݙا ربا، میں چاہنا میکوں علم عطا فرما چا۔ کیا منگیونے؟ علم منگونے، دولت ننھے منگی، شاہی ننھے منگی، مال ننھے منگا، منگے تے علم منگے۔ جݙاں علم منگے نے، اختیار کیتے نے، لجپال کریم فرمایا، اللہ نے علم دی برکت نال، سبحان اللہ۔ علم دی برکت نال اللہ نے مال عطا فرمایا، علم دی برکت نال اللہ نے تاجدار، توجہ فرماؤ، ملک عطا فرمایا، اللہ نے سلطنت وی عطا فرمائی، اللہ نے مال دولت نال مالا مال فرمایا۔ توجہ فرماؤ، علم کوں چݨݨ تیݙا کم ہے، علم وی ملسی آ، دولت وی مل پوسی آ۔ علم گھنو، قرآن پڑھو، قرآن دا علم گھنو، قرآن آپ وی پڑھو، اپݨی اولاد کوں وی پڑھاؤ۔ توجہ فرما، قرآن مجید برہان رشید دی ہک سورت ہے، جیکوں سورت اخلاص آہدے ہیں، قل ہو اللہ احد آہدے ہیں، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ توجہ ہے؟ دی مسجد مدینہ پاک ہے۔ اللہ مدینے گھن ونڄی، مدینہ گھن ونڄی، مسجد نبوی ݙکھاوی، ریاض الجنت نظارے کراوی۔ ہیں واسطے میں آہدا رہنا لوگو، چھوڑ فکر دنیا دی۔ سبحان اللہ۔ اچی آکھنا سبحان اللہ۔ چھوڑ فکر دنیا دی، چل مدینے چلتے ہیں۔ چھوڑ فکر دنیا کی، وے چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی۔ سبحان اللہ۔ مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، چھوڑ فکر دنیا کی۔ سبحان اللہ۔ توجہ ہے بابا۔ مدینۃ الرسول، حضور دا غلام، حضور دا صحابی، سورت اخلاص ٻیٹھا پڑھدے، قل ہو اللہ احد۔ تیݙے میݙے نبی دا گزر تھئے، میݙے تیݙے نبی دے کناں دے اندر اوں صحابی دی آواز، قرآن دی آواز ڳئی ہے۔ میݙے نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، وجبت، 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 واجب تھی ڳئی، واجب تھی ڳئی، واجب تھی ڳئی۔ حضرت ابو ہریرہ عرض کرینن، فقلت یا رسول اللہ ما وجبت؟ سوہݨا لجپال محمد کریم، کیا واجب تھی ڳیا؟ تہاݙے الاوݨ نال میݙے مٹھے محبوب فرمایا، فرمایا، ابو ہریرہ، اے جیڑھا صحابی قرآن ٻیٹھا پڑھدے، او قرآن دی او سورت ٻیٹھا پڑھدے، جیکوں قل ہو اللہ احد آہدن۔ میݙے نبی فرمایا، فرمایا، ایندے پڑھݨ دے نال اللہ نے ایندے واسطے، قال الجنۃ، جنت واجب کر چھوڑی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد حامد سعیدی صاحب۔ ہک دفعہ ول نعرہ سوہݨا اچا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے بابا، آخری ڳل۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ تے ہیں واسطے جیں قرآن نال یاری لئی ہے، سبحان اللہ۔ جیں قرآن نال یاری لئی ہے، اوندی جھوک وی وسدی پئی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیں قرآن نال یاری